اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل علی محمد و آل محمد. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية مولانا أمير المؤمنين عليهم السلام. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من كنت مولاه فهذا علي مولاه. شمو بخش صحت و سلامتی از خودون خو و بخش صحت و سلامتی آقا امام زمانه با آواز بلند صلوات بخوانید. شکرگزاری خداوند متعال استه که مو تمام مو را از منه ازی زندگی که بسیار کم وقت داره، کم زندگی داره، مو را یک بار باز موقع داده که د یک مقدس مکان، د یک مقدس جای، بخش یک نیک، بخش یک پرمعنویت و بخش یک روحانی مقصد یک جای کده. ای باعث افتخار استه، ای باعث شکرگزاری استه که امشو مو تمام مو بخش یک نیک هدف و یک نیک مقصد جمع شده. و همیتر شکرگزاری خداوند متعال استه که د بین اربها و کربها انسانایی که د روی زمین آمده، ای باعث سعادت و بندگی استه و ای باعث شکر استه که مو را پیروانی ازو هستی قرار داده که دین خداوند متعال از هزارها سال چلید، چلید، چلید و آمد د بله ازو هستی ختم شد که مو پیروانی ازونا استه. ای واقعاً باعث خوش قسمتی بخش تمام مو و باعث سعادت بخش تمام مو استه. ای مبارک لحظات را، ای مبارک روز را، ای مبارک شاو را، ای مبارک مناسبت را، مناسبت ولایت امام علی علیه السلام را، مناسبت امامت، آغاز شدن امامت امام علی علیه السلام را و مناسبت تکمیل شدن دین خداوندی را ما د خدمت تمام شمو عزیزای گرامی مبارکباد عرض مونم، تبریک عرض مونم. ما از طرف از خود خو، از طرف انتظامیه، اساتید و شاگردا و طلاب مدرسه علمیه علی ابن ابی طالب و علمدار اکیڈمی شمو تمام عزیزای گرامی را د امشاونه پربرکت محفل خوش آمدید عرض مونم و اظهار تشکری مونم شمو که واقعاً امو وقتی که مو داده بودی، شمو د سر امزو وقت حاضر شدین. ای مبارک برنامه را قد کلام الهی آغاز مونی. ای مبارک برنامه را، ای مبارک پروگرام را قد کلام الهی آغاز شده مونی، چون برنامه مون تقریباً 2 ساعت موره و بعد از او اهتمام نذر هم استه، اهتمام دسترخوان غدیری هم استه. لهذا هر چقدر جلدی مو بیتنی برنامه خو را پیش ببری، اونمو قس خوب استه. ما ملتمس استم از یک از اساتید دارالقرآن علی ابن ابی طالب، محترم قاری حاجی محمد رضا محمدی که اونا بله استیج تشریف بیارن و قد کلام الهی امشاونه برنامه را آغاز کنن. شمو بخش صحت و سلامتی ازنا با آواز بلند صلوات بگین. عليكم ورحمة الله وبركاته. و در حق نیز فرارسیدن عید سعید غدیر خم، عید الله، عید ولایت و امامت را حضور گرم شما خوبان و عاشقان اهل بیت و همچنین حضور فرزند برومندش مهدی موعود عجل الله تعالی فرجه الشریف تبریک و تهنیت عرض می‌کنیم. جهت تعجیل در ظهور آقا امام زمان صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل. وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل. وكان أمر الله قدرا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله بكرة وأصيلا. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. صدق الله العلي العظيم. سید ناصر عباس نقوی که اونا باین و منقبت پیش کنن مطابق مناسبت. تا آمدن ازنا با آواز بلند صلوات بخوانین. برای سلامتی و ظهور آقای امام زمان با آواز بلند صلوات. اجازت باشه، سلام شما. حیدر، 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 علی دم ہے آدم کا، مسیحا کا ہے مسیحا، کبھی رہنے داؤدی، علی مولا کا لہجہ، کبھی موسیٰ کی ہیبت میں، علی اللہ کا مظہر، مشیت کی زباں ہے، مشیت کی زباں ہے، شریعت کی اذاں ہے، علی وجہ جہاں ہے، عیاں ہو کر نہاں ہے، علی مولا ہے۔ وہی شان مرداں ہے، وہی شیر یزداں ہے، خدائی قوت والا وہی مرد میداں ہے۔ صدائے لا فتیٰ الا علی کا کون ہے محور، لقب جس کا اسد ہے، شجاعت کی سند ہے، وہ تنزیل صمد ہے، وہی سر احد ہے۔ خدا کا ہے وہ لشکر، حیدر، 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 حیدر۔ نبی نے خم میں بولا، علی من کنت مولا، خدا اکملت کہہ کر ہوا کچھ ایسے گویا، مکمل دین ہوا میرا، ملا ہے دین کو رہبر۔ لگے حیدر کے نعرے، علی مولا ہمارے، تو کچھ قسمت کے مارے یہ مجبوراً پکارے، ہمارا بھی ہے سرور، حیدر، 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 حیدر۔ مجھے گھٹی میں پلائی ہے ماں نے ناد حیدر، مقابل میرے اعدا لرزتے ہیں سب تھر تھر، چراتے ہیں نظر دور رواں کے مرحب و عنتر۔ یہ سب شکر خدا ہے، حشم جو یہ ملا ہے، میرے دل میں ولا ہے، نگاہوں میں وفا ہے، علی کا ہوں میں نوکر، حیدر، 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 حیدر۔ قضا کی آنکھ میں آنکھیں صدا سے ہم رکھتے ہیں، یزید وقت کوئی ہو، حسینی کب ڈرتے ہیں؟ کبھی عارف حسینی اور سلیمانی کبھی بن کر، یہ کہتے ہیں شہادت ہماری ہے عبادت، ہماری ہے وجاہت، سعادت در سعادت ہے مومن کا مقدر، حیدر، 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 حیدر۔ بر محمد و آل محمد با آواز بلند صلوات. علی امام من است و منم غلام علی. هزار جان گرامی فدا به نام علی. علی علی، علی علی، ہاں علی علی کرنا ضرور چاہیدا، سب نو اے دسنا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور چاہیدا، سب چاہیدا۔ ہاں علی علی کرنا ضرور، سب نو اے دسنا ضرور چاہیدا۔ ہر گھڑی پل وچ ہر مشکل، ہر گھڑی پل وچ ہر مشکل، او نعرہ دا لگنا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور، سب نو اے دسنا ضرور۔ چاہیدا۔ خیبر دے وچ وی نبی نے آکھیا، بڑی مشکل آ جا ویر میرا۔ دشمن دے اگے فوج نہیں رکدی، تیرے بنا جنگ فتح ہو نہیں سکدی۔ او آ جا جلدی تو آ جا، آ کے خیبر اڈا جا۔ آ جا جلدی تو آ جا، آ کے خیبر اڈا۔ او خیبر اج اڈنا ضرور چاہیدا، علی علی کرنا ضرور، سب نو دسنا ضرور چاہیدا۔ علی علی۔ چاہیدا۔ اللہ دا ولی جدوں خیبر آیا، پاک نبی نے گھوڑے تو لاہیا۔ نبی دا علم میرا مولا چایا، دیکھ کے علم نبی فرمایا، تو اللہ دا ولی ہے، نال میرا وصی ہے۔ تو اللہ دا ولی ہے، نال میرا وصی۔ او مرحب مرنا ضرور چاہیدا، علی علی کرنا، سب نو میں دسنا ضرور چاہیدا۔ علی علی کرنا، سب نو میں دسنا ضرور چاہیدا۔ بی بی کہو غدیر کے مولا کو بیچ دوں، گھر میں ہی کیا حقیقت قبلہ کو بیچ دوں۔ تیرا رجم قبول خدا، اے علی کی ماں، آپ آؤ گی یا خانہ کعبہ کو بیچ دوں۔ ہاں، بنت اسد خود نہیں آئی، آپ خدا نے بلوائی۔ بنت اسد خود نہیں آئی، آپ خدا نے بلوائی۔ کہ آ جا جبریل بنارس دے، نال روی نوکر بن کے، در کھولنا پرانا، علی کعبے وچ آنا۔ در کھولنا پرانا، علی کعبے وچ آنا۔ انا بدر بننا ضرور چاہیدا، انا بدر بننا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور، سب نو دسنا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور چاہیدا۔ چھوڑ جھمیلے دنیا کے، در پر آ جا حیدر کے۔ آ پھیر لگا کر گلی گلی، نعرے لگا یا حیدر کے، یا حیدر کے، یا حیدر کے۔ کعبے کا گوہر علی علی، زہرا کا شوہر علی علی، ہاں، کعبے کا گوہر علی علی، زہرا کا شوہر علی علی، ایمان کا محور علی علی، احمد کا برادر علی علی، اللہ کا لشکر علی علی، جو خدا سے ملا دے، پار کشتی لگا دے علی علی، جو خدا سے ملا دے، پار کشتی لگا دے، ہاں، کوئی ایسا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور، سب نو دسنا ضرور چاہیدا۔ علی علی کرنا ضرور چاہیدا، سب نو دسنا ضرور چاہیدا۔ آمد کن تو مولا۔ بار دیگر با آواز بلند سے بلند۔ محمد صلوات. اجازه شی باشه، بار دیگر با آواز بلند صلوات. من كنت مولا، من كنت مولا، من كنت مولا، من كنت مولا، فهذا علي مولا مولا. من كنت مولا، من كنت، ہاں، من كنت مولا، من۔ منبر سے یہ احمد مرسل دیکھ رہے ہیں منظر، کتنوں کا چہرہ اترا اعلان ولایت سن کر۔ آج خوشی سے جھوم اٹھے بوذر، سلمان اور قمبر، کہتے ہیں مولا ہمارا علی ہے۔ جلنے لگا کوئی، خوش ہو گیا کوئی، گونجی صدا یہی دم دم علی علی، کہ فرمان جو یہ جھٹلائے گا، وہ سیدھا جہنم جائے گا۔ یہ سب سے نبی نے بولا، من كنت مولا، من كنت، تمام شما بخوانید، آواز بلند. من كنت مولا، من، فهذا علي مولا، مولا، من كنت مولا، من، ہاں، من كنت مولا۔ خوشیاں مناؤ، گھر کو سجاؤ، مولا علی کے پیارو، ہاں، آج مکمل دین ہوا ہے، جشن مناؤ یارو، اپنی قسمت کو چمکاؤ، اے قسمت کے مارو، صدقہ علی کا خدا بانٹتا ہے۔ یہ مظہر خدا، یہ ناز انبیاء، ایسا کوئی نہیں، یہ سب سے ہے جدا۔ یہ نور خدا، یہ ناز نبی، احمد کا وصی، یہ شیر جری، یہ دونوں جہاں کا مولا۔ من كنت مولا، من كنت مولا، من كنت مولا۔ بلندتر از این بال. ہاں، من كنت مولا۔ تمام شو. من كنت مولا، من كنت مولا، من كنت مولا، فهذا علي مولا، مولا، من كنت مولا، من كنت مولا۔ بر محمد و اهل بیت محمد با آواز بلند صلوات. بس پشت والا کمزور معلوم میشه، دستای خو رم بال کن. آفرین، جزاک الله، جزاک الله. خب، فیصله ازی ره خواهرای مو مونه. پس پشت والا زور شد یا پیش والا؟ ملتمس هستم یک ازی خواهری که اونا خواهش کدن که دزی مناسبت می‌خواین سخنرانی کنن، تقریر کنن. از اونا بعد چندین دوستای مو، برادرای مو و خواهرای مو خواهش کد که مو می‌خواهی تقریر کنی، گپ بزنی د مطابق مناسبت. مو از اونا معذرت خواستی، لیکن انشاءالله ازی بعد مدرسه علمیه که امیتر کلان کلان برنامه خو گرفته، د منه ازی کلان برنامه خو یک ازی جوانها را ضرور تایم میده که اونا د مناسبت موضوع مواد تقریر کنه، باید تقریر کنه، خطاب کنه، قد شمو گپ بزنه. ای روایت را مو انشاءالله شروع مونی و ای سلسله را پیش موبری. ما آلی ملتمس هستم یک ازی خواهری که مو دو دفعه مدرسه علمیه تقریری مقابله گرفته و منه ازو مقابله اونا منه تاپ 3 پوزیشنز دو دفعه آماده. ما ملتمس هستم از خواهر زرینه رفیق که اونا بله استیج باین و قد شمو عزیزا خطاب کنن. تا آمدن از اونا با آواز بلند صلوات بخوانین. بسم اللہ الرحمن الرحیم۔ پستی سے بلندی کی طرف پرواز کرتی ہوں، خدا کے نام سے تقریر کا آغاز کرتی ہوں۔ قابل احترام علماء کرام، مہمانان گرامی قدر، بالخصوص میرے خانوادہ عزیز اور میرے ہم وطن ساتھیو، السلام علیکم۔ سب سے پہلے میں حجت الاسلام والمسلمین علامہ محمد کاظم بہجتی کا تہ دل سے شکریہ ادا کرنا چاہتی ہوں، جنہوں نے مجھے اس عظیم الشان محفل میں لب کشائی کرنے کا موقع دیا ہے۔ مہمانان گرامی قدر، آج مجھ ناچیز زرینہ محمد رفیق کو جس عنوان پر لب کشائی کرنے کا موقع ملا ہے، وہ ہے عید غدیر کے بارے میں۔ میرے معزز سامعین، 18 ذی الحج، سورج سوا نیزے پر، مقام غدیر پر تمام حجاج کا جم غفیر موجود ہے کہ ایسے میں حکم رسول سے اعلان کیا جاتا ہے کہ تمام آگے جانے والوں کو واپس پیچھے بلایا جائے، پیچھے رہ جانے والوں کا ٹھہر کر انتظار کیا جاتا ہے، دائیں بائیں والوں کو یکجا کر لیا جاتا ہے۔ اب 1.25 لاکھ کا مجمع ہے، پالان شتر کا منبر تیار ہے، منبر پر رسول خدا جلوہ افروز ہے۔ اب سوالات کا ازدحام محو استجاب ہے کہ آخر کیسا اعلان ہونے والا ہے۔ ناگاہ دست رسالت پر علی ابن ابی طالب بلند ہوتی ہے، لبہائے محمدی سے نکلتا ہے، من کنت مولاه فهذا علی مولاه، جس جس کا میں مولا، اس اس کا علی مولا۔ تو یہاں پر کہنا پڑتا ہے، مجھ کو در حکمت کی شناسائی ملی ہے، جو ناز رسالت ہے وہی ذات علی ہے۔ میرے معزز سامعین، میرے آنکھوں کے سامنے وہ منظر ہے کہ جب 12 اور 13 رجب کی درمیانی رات دیوار کعبہ شق ہو گئی اور علی ابن ابی طالب فاتح خیبر کی ولادت ہوئی تو سب حیران تھے، یہ کون؟ یہ کس کی ولادت؟ یہ کون فاتح خیبر بن کے آیا؟ یہ کون کل ایمان بن کے آیا؟ مگر ٹھہریے صدر عالی وقار۔ دوسری جانب میرے آنکھوں کے سامنے وہ منظر ہے کہ جب ملعون ابن ملجم نے علی شیر خدا فاتح خیبر کو سجدے پر اس کے سر پہ وار کیا۔ شجاعت کا وہ منظر تو دیکھے، علی ابن ابی طالب کی صدا بلند ہوئی، فزت برب الکعبہ، رب کعبہ کی قسم، آج علی کامیاب ہو گیا۔ علی کو ہی ملی ہے یہ سعادت کہ جب پیدا ہوئے تو اللہ کے گھر میں، جب آنکھ کھولی تو رسول خدا کے آغوش میں۔ تو یہاں پر یہ کہنا پڑتا ہے، علی علیم، علی عالم، علی معلوم، علی قسیم، علی قاسم، علی مقسوم، علی خبیر، علی مخبر، علی ہے خبر، علی نذیر، علی خازن، علی مخزن۔ ہر ایک ادا میں ہے سو جلوے ماہتابی کے، نثار دیدہ و دل شان بوترابی کے، نثار دیدہ و دل شان بوترابی کے۔ میرے دوستوں، آج کے دن، عید غدیر کے دن، رسول خدا خاتم النبیین نے مولائے کائنات امام علی علیہ السلام کا تعارف ان کے ولایت کے حوالے سے کروایا، یعنی اللہ اکبر، دین کی تکمیل پر۔ آج ایک ایسا عظیم ہستی رسول خدا کے جانشینی کے لیے مقرر ہوا، جو کل عالم ہے، جو فاتح خیبر ہے۔ علی وہ جو دست قدرت کا عظیم شاہکار ہے۔ علی وہ کہ جس کے بچے، علی وہ کہ جس کے بچے جوانان جنت کے سردار ہیں۔ علی وہ کہ جس کے لیے آسمان سے لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار کی سند اتر آئے۔ علی وہ جو علم و تقویٰ اور قدرت و عدالت کے لحاظ سے رسول خدا کے باد نظر ہے۔ تو میں یہ کہنے پر حق بجانب ہوں، اس نظم دو جہان کا محور علی علی، کہتے ہیں سارے شاہ و پیمبر علی علی، اتری ہے ذوالفقار بھی کہہ کر علی علی، مولا، امیر، نفس، پیمبر علی علی۔ سن لو زمانے والو، یہ نعرہ علی کا ہے۔ سن لو، سن لو زمانے والو، یہ نعرہ علی کا ہے۔ نعرہ حیدری۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ برای ظہور آقا امام زمان و خوشنودی قلب مادر زہرا بلندترین صلوات۔ که اونا باین و منقبت پیش کدن. تا آمدن ازینا شمو با آواز بلند صلوات بخوانین. آقا صاحب، میثم بھائی، بر محمد و آل بیت محمد صلوات. علی کے چاہنے والے، عقیدہ خاص رکھتے ہیں۔ علی کے چاہنے والے، عقیدہ خاص رکھتے ہیں۔ خدا کے سامنے بارہا وسیلہ خاص رکھتے ہیں۔ کوئی دولت، کوئی شہرت، کوئی جنت کا خواہاں ہے۔ کوئی دولت، کوئی شہرت، کوئی جنت کا خواہاں ہے، مگر جو بھی حسینی ہے، تمنا خاص رکھتے ہیں۔ مگر جو بھی حسینی ہے، تمنا خاص رکھتے ہیں۔ علم کو چوم کر نادِ علی لب پر سجاتے ہیں۔ علم کو چوم کر نادِ علی لب پر سجاتے ہیں۔ ہے سارے درد و غم میں ہم وظیفہ خاص رکھتے ہیں۔ ہے سارے درد و غم میں ہم وظیفہ خاص رکھتے ہیں۔ قضا کہتی ہے قاتل سے، شہیدانِ وفا ہے جو۔ قضا کہتی ہے قاتل سے، شہیدانِ وفا ہے جو، لہو گرنے سے پہلے ہی ٹھکانہ خاص رکھتے ہیں۔ علی کے چاہنے والے، عقیدہ خاص رکھتے ہیں۔ بر محمد و آل بیت محمد صلوات۔ علی دم، علی دم، علی دم، علی علی دم. ماشاءالله. و آلی مو نوعیت جشنها را کم ذره منه شی چینجز آورده رهی استه. عموماً منه جشنها چکار موشه که تلاوت موشه ده شروع، منقبت خوانا منقبت خو میخوانه و منه بعضی جشنا ایگو عالم دین خطاب مونه، منه زیادتر جشنا علما خطاب. قاری سجاد زمانی، یکی از بهترین قاری‌های هزاره قوم، انټرنیشنل قاری است دوستا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام. عید الله الاکبر، عید غدیر خدمت شما خواهرا، برادران، پدران و مادران تبریک و تهنیت عرض کنم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. بس بھائی. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. ورضيت لكم الإسلام دينا. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. ماشاءالله. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. ماشاءالله. فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد. ماشاءالله. یا علی، یا حیدر، یا علی، یا حیدر. از او هم دستای خو بال کده. ماشاءالله، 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 جزاک الله. تمام شون زور شدین، تمام شون. ماشاءالله، ماشاءالله، تمام شون ضد کدین. د امشاونه برنامه مو یک ازی معروف نوحه خوان، منقبت خوان و ثنا خوان که پوره زندگی شی د منه امزی فیلڈ تیر شده، فرزندی تمام مهمانان گرامی، اجازت، علی بھائی، اجازت۔ یا علی، یا علی، حیدر، حیدر۔ اگر آپ سب پڑھیں گے تو انشاءاللہ لطف آئے گا مجھے پڑھنے میں اور آپ کو سننے میں۔ یا علی، یا علی، حیدر، حیدر، یا علی، یا علی، حیدر، حیدر، یا۔ پیچھے والے سارے۔ یا علی، یا علی۔ ہاں، نور چشم پیغمبر، جان خاتون محشر، فخر شبیر و شبر، اے میرے مولا حیدر۔ خالی جھولی پھیلائے، جو تیرے در پر ہے آئے، نہ جائے خالی کبھی سوالی، یہ میرے والی یا علی۔ جہاں تیرا در ہوا میسر، بنا مقدر یا علی، یا علی، یا علی، حیدر، حیدر، یا علی، یا علی۔ تو ہے وہ اوج فضیلت، قائل ہے جس کی مشیت، جو تیرے بغض کی صورت کی تھی حارث نے جسارت۔ جب تیرے بغض میں بولا، نہ جانچا اور نہ تولا، عرب واری نے شکاری کی سنگ باری یا علی۔ کہیں حوادث ہے کون وارث، پڑا ہے حارث یا علی، یا علی، یا علی، حیدر، حیدر۔ یا علی۔ علی بھائی، بند آ۔ تھا شیطان کا کارندہ، جو تھا بظاہر زندہ، جب بن کے جالِ مردہ، نکلا دوزخ کا کندہ۔ اف یہ حیدر کی ہیبت، پڑھ لی نمازِ میت۔ اجل کا پھندا لگا کے زندہ پڑا تھا مردہ یا علی، قضا پکاری پڑھی نہ مہنگی علی سے مستی یا علی، یا علی، یا علی حیدر حیدر۔ یا علی، یا علی۔ اے حمید عابد کیوں کر ہوگا بیاں وہ منظر، تھی جس دم دست نبی پر اے شاد مذات حیدر۔ من قلت مولا علی، جس وقت بولے نبی، جہاں سے بڑھ کر سرور پرور تھا خم کا منظر یا علی، نبی کا جملہ حساب سارا چکا شکا تھا یا علی، یا علی، یا علی حیدر حیدر۔ یا علی، یا علی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين، ثم الصلاة والسلام والتحية والإكرام على رسوله وحبيبه خير الأنبياء أبي القاسم المصطفى محمد وعلى آله الأئمة المعصومين الغر الميامين، سيما بقية الله في الأراضين، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب عليهما السلام. عید ولایت، عید اکبر، عید الله الاعظم را د خدمت آقا امام زمان ارواحنا له الفداء و تمامی شیعیان و محبین اهل بیت عصمت و طهارت تبریک و تهنیت عرض مونم. عید غدیر، کس خیال نکنه که پیغمبر خدا فقط د روز غدیر اعلان ولایت آقا امیرالمؤمنین علی علیه الصلاة والسلام را کد. نه، بارها از او پیش رسول خدا امامت امام علی را اعلان کده بود. خوب توجه کنین، گوش کنین تا که امشو کم و بیش از فلسفه غدیر و از کم و یک گوشه از فضایل آقا امیرالمؤمنین را بشنویم، یک فیض امشب برده باشیم. پیش از غدیر هم رسول خدا د متعدد جاگاه اعلان ولایت امام علی را کده بود، از دعوت ذوالعشیره گرفته د غزوه تبوک و د مباهله و مختلف جاهای دیگه که رسول خدا اعلان ولایت امام علی را کده بود. حدیث منزلت است، حدیث دعوت ذوالعشیره است و متعدد جاهای دیگر. اما د غدیر چی کار شده بود؟ د غدیر رسول خدا دیگه آفیشلی اعلان کد امامت امام علی علیه السلام را، رسمی کدک شده، د گوش تمام عالم رسند که بعد از ما جانشین از ما و سرپرست امت اسلامی و جهان انسانیت آقا امیرالمؤمنین علی علیه الصلاة والسلام است. و قد ازو جمله مشهور معروف «من کنت مولاه فهذا علی مولاه»، ای اعلان را رسول خدا صلوات الله علیه انجام داد. و ایره ما خدمت شما عرض کنم عزیزان گرامی که تنها عیدی که د منه عالم اسلام گفته 3 روز مناو کنین، عید غدیر است. عید فطر را نگفته، عید قربان را نگفته، اما ما اونا را 3، 3 روز می‌گیریم، بلکه بعض اوقات خواهرا و مادرای از مو خو عید چی تا 15 روز را کش می‌خوره. بعض اوقات تا 15 روز بعد از عید ای لبو لب که موره کجا موگه مو عید کدو رئی، 15 روز نه عید مناو موشه. اما تنها عیدی که سفارش شده 3 روز بیگرین عید غدیره، اما مو متاسفانه یک روز هم او رنگ که باید بیگری نمیگری بروش. ای واقعا مظلومیت غدیر استه که از کوتاهی از گیر از موری شیعیان و محبین غافل درو ای کوتاهی شده رگی است. باین از ای بعد د سالهای آینده کاری کنیم که د منه تمام عالم، از تمام ول خو از منه خانه خو شروع کنیم، از منه محله خو شروع کنیم، از منه شار خو شروع کنیم. کاری کنیم که اول تمام شار از مو د روز عید غدیر تمام کس خبر شونه که امروز چی خبر شده، امروز چی اتفاقی افتاده. تمام خبر شونه که امروز روز آقایی و روز مولا شدن آقا امیرالمؤمنین است. تمام خبر شونه. امزو خاطر د منه روایات از مو است، امام مظلوم خود آقا امیرالمؤمنین مایه تبلیغ غدیر ره مونه، خطبه میخوانه، تبلیغات غدیر ره خود شی مونه. لباس نو بپوشین د روز غدیر، چقدر ثواب دره. خود امام علی موگه نان خوب بخورین د روز غدیر. موگه اولادای خو ره، زن و بچی خو ره د روز غدیر بهترین غذا ره باین بیدین که بچی شمو پرسان کنه بابا امروز چی خبر شده که امروز مو ازی گوشت موشت و ازی غذاها نموخوردی، امروز چی اتفاق افتاده که شمو ای نان ره درو مر میدین؟ که شمو امروز قد افتخار بگین که بچه ما امروز د عشق ولایت علی ابن ابی طالب مو ای نان ره د خانه اوردم تا جشن بگیریم. اینی رنگا کالای نو تیار کین. د هیچ عیدی سفارش نشده که کالای نو تیار کین برای بچای، نه د عید فطر، نه د عید سعید قربان، اما د عید غدیر سفارش شده موگه کالای نو تیار کده بپوشین. مردم ره نان بیدین د عید غدیر. د ماه محرم یقین کن روایات اصلا مو ره تاکید نمونه د ماه محرم مردم ره نان بیدین، نذر بیدین، نه. اما د عید غدیر روایات به شدت تاکید مونه، موگه د عید غدیر نان بیدین مردم ره. یک دنه نان اگر موگه د روز عید غدیر د عشق ولایت امام علی ایگو انسان ره بیدین، گویا 124,000 پیغمبر ره نان ددین، تمام انبیا و تمام صدیقین ره نان ددین. ایقدر ثواب دره، چقدر ثواب شی زیاد است. پس مو عید ره واقعا فضیلت شی ره بیدانیم عزیزان. و از خاطر چی مو مناو مونی عید غدیر ره؟ از خاطر چی؟ د خوشی چیه؟ آیا د خوشی ازی است که رسول خدا دستای امام علی ره بال کد، گفت ای مردم، امیتر مثلا فرض مونی امشو ما تمام شمو مردم ره، مدرسه و علمدار اکیڈمی، تمام شمو ره، ای جوانا زحمت کشیده دعوت دده، از خاطر ازی که مثلا ما آقای طاهر ره دستای شی بال کده بوگم او مردم، یعنی آقای طاهر دوست مه، شمو هم دوست ازی باشی. شمو خنده نمونین بری از من؟ شمو بری عقل از ما سوال بال نمونین؟ ضرور سوال بال مونین. موگی کار از تو نامعقول بود. رسول خدا فقط برای ازی دست امام علی بال نکد که او مردم دوست مه، شمو هم دوست شی باشین. ایر که همه میدانست. رسول خدا امام علی ره او قدر دوست داشت، ای قدر خوش داشت، موگه یک لحظه از خود خو جدا نموکد امام علی ره. نفس پیغمبر بود امام علی، همه میدانست ایره. پس خبر چی بود؟ داستان یک چیز دیگه است. داستان، داستان ولایت علی ابن ابی طالب است. داستان، داستان رهبریت و حاکمیت علی ابن ابی طالب است. اینی داستان. مو امروز خوشحالی ازی خاطر مناو مونی که خدا را شکر حاکم، سرپرست، لیڈر و مولای از ما علی ابن ابی طالب شد. مو ازی خاطر خوشحالی مناو. و الا ما شمو ره لیکه کده بیدم دوستا، از مو از تو کدم بعض اوقات دوستدارای امام علی د منی غیر شیعه زیاد پیدا موشه. جرداق مسیحی عیسائی است، اما ایقدر عاشق علی ابن ابی طالب. مو شمو نهج البلاغه را چند دفعه خواندیم؟ بینی و بلنا جواب ندین مرا، خودون شمو د ذهن خو جواب خو ره بیدین. چند دفعه مو نهج البلاغه را از اول شی تا آخر شی خواندیم؟ جوابای خو خودون شمو ددین د منی دلای خو، ما نمیخوایم بشنوم. اما جورج جرداق مسیحی 200 دفعه نهج البلاغه را خوانده، 200 دفعه. از مو از تو کده زیاد عاشق آقا امیرالمؤمنین. اما منی محبت از ما قد ازو نسبت به امام علی باید فرق داشته باشه. ما علی را رهبر خو میدانم، ما علی را پیشوای خو میدانم، ما علی را حاکم و لیڈر خو میدانم. ما باید سیاست ما سیاست علی ابن ابی طالب باشه. عید غدیر کلانترین عید سیاسی عالم اسلام است. کلانترین عیدی است که مو منی ازو حاکم شدن یک دنه امام معصوم را جشن میگیریم. ای قد دیگه عیدا فرق مونه. باید سیاست ما سیاست علی ابن ابی طالب باشه، عدالت ما عدالت علی علیه السلام باید باشه، سیره از ما باید سیره علی ابن ابی طالب باشه. اینا فلسفه غدیر، مو باید بدانیم اینا را. مو غدیر را نگرفتیم، فراموش شده. چند دانه حدیث هم درباره فضیلت آقا امیرالمؤمنین بیان کنم، زحمت شمو تمام. امروز دوستا شمو را آقای طاهر زیاد د سر شمو یا علی یا حیدر گفت امشو، اما ما یک روایت بخوانم تا شمو لذت ببرین از ای بعد از یا علی گفتن. عجیب است. اینا ما این روایت را بگم، اگر بازم یگو کس یا علی از دل شی بدر نشونه، دیگه او خیلی، دیگه چی بگم، دیگه خودون شم از او بعد تصور کنی. انسان بی معرفت باشه از او بعد یا علی نگه. امام صادق علیه الصلاة والسلام، یک صلوات بخوانیم. منه یک روایتی می‌فرماید، موگه خوب گوش کن عزیزان گرامی، عاشقان علی ابن ابی طالب گوش کن، محبین علی ابن ابی طالب روایت را بشنو. امام صادق فرمود: هر کس که یک مرتبه یا علی بگه، ثواب یک ختم قرآن ملاو میشه. هر کس که یک دفعه یا علی بگه، ثواب یک ختم قرآن ملاو میشه. نمی‌خواین شمو ره ثواب یک ختم قرآن ملاو شونه؟ پس بلند بگین یا علی. حلال زاده ها بگن یا علی. پدر مادر دارها بگن یا علی. عاشقان علی بگن یا علی. از دشمنان علی بیزارها بگن یا علی، یا علی، یا علی، یا علی، یا حیدر، یا حیدر، لبیک یا علی، لبیک یا علی، لبیک یا مهدی. بچه شی یاد نکنی امشو نموشه. او علی که منتظر شی استه یاد کنی نموشه. لبیک یا مهدی. بس خاموش نشنه. لبیک یا مهدی. بر محمد و اهل بیت محمد صلوات. حیدر، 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 حیدر. یک صدا، یک صدا. اوتر نعره بزنین، اوتر نعره بزنین که ای شو یاد ماندنی باشه. اینی رنگ خوشحالی است که از درون انسان را خوشحال مونه. او خوشحالی نه که بعد از 2 گھنٹه آدم را ناجور مونه، روح انسان را مریض مونه. اینی خوشحالی است که انسان را واقعا خوشحال مونه. اوتر نعره بزنین که تمام غمهای شما از دل شما برو بدر شونه. اوتر نعره بزنین که نام علی ابن ابی طالب غمهای شما را قد مشکلات شما از منه زندگی شما دور کنه. یک صدا دستای خو ره بلند کده. نعره حیدری، حیدری، حیدری. یا علی مشکل کشا. یک، آلی گوش کن، آلی گوش کن، آلی جوانا گوش کن. یک، یک. ما امی روایت را یک دیگه شی ره بگم خدمت شما. امام صادق فرمود هر کس یک دفعه یا علی بگه، ثواب ختم یک دنه قرآن ملاو میشه. اما د منه جلد 44 کتاب بحار الانوار امام باقر علیه الصلاة والسلام فرمود هر کس که یک مرتبه یا علی بگه، ثواب ختم 36,000 دنه قرآن ملاو میشه. الله اکبر. اینا را ما نموگم که شما بگین دیشاو یک دنه عمامه به سر درو از پیش خو گفته ری بود. نه، امام باقر درو گفته ری، فرزند امام علی. هر کس یک مرتبه یا علی بگه، ثواب 36,000 ختم قرآن را ملاو میشه. روایت دیگر را بگم، شاد شونین عزیزان گرامی. آقا امام صادق فرمود، امام صادق فرمود ما از بس که ای گپ را زیاد گفتم، زیاد گفتم، از بس زیاد گفتم، دیگه از گفتوی شی خجالت می‌کشم، دیگه از گفتوی شی خجالت می‌کشم. چیه یا امام صادق؟ موگه ما چقدر زیاد شما رو گفتم، هر کس که با حب علی بمره، هر کس که قد عشق علی از دنیا بوره، هر کس که قد عشق علی چمای شی از ای دنیا بسته شونه و د عالم برزخ واز شونه، امی که قد حب علی چمای شمو د عالم برزخ واز شونه، بهشت رای شی بری شمو واز، دیگه مو غم نکنید. چقدر امی که قد عشق علی، امی محبت را اگر صحیح و سالم قد از خود خو گرفته د عالم برزخ امی که انتر شونی، امام صادق موگه دیگه غم نکو، دیگه غم نکو، مو استه، از بعد مشکلات برطرف موشه. اما یک نکته را عرض کنم خدمت جوانا، ای رنگ روایات، یک صلوات بخوانیم بر محمد و آل محمد. حیدر، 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 یا علی، یا علی، یا علی، یا علی. محمد صلوات. برای سلامتی آقای امتیاز زمان بر محمد و آل بیت محمد صلوات. علی بھائی، علی بھائی، الطاف بھائی، الطاف بھائی، آغا صاحب، آغا صاحب. علی امام من است و علی علی امام من است و منم غلام علی. هزار جان گرامی فدا به نام علی. حیدری. قلندر مستم، بندهٔ مرتضی علی هستم، پیشوای تمام رندانم، که سد کوه شیر یزدانم، کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے۔ علی کا نام سن کر رب خیبر کانپ جاتا ہے۔ باہم، حیدر مولا، علی مولا، حیدر مولا۔ حیدر مولا، علی مولا، حیدر مولا۔ آؤ مشکل کشا کی شان سنو، علی ہے بولتا قرآن سنو، حیدر مولا۔ اللہ کے گھر میں علی کی آمد ہے، خدا کے گھر میں شہادت ہے۔ علی کا نعرہ دلوں کی طاقت ہے، علی کا ذکر عبادت ہے، علی کا ذکر عبادت ہے۔ میری ملت کے نوجوان سنو، علی ہے بولتا قرآن سنو، حیدر مولا۔ علی کا عشق مقدر سنوار دیتا ہے، کر سوار دیتا ہے، اوڑھنے کا بغض تو چہرہ بگاڑ دیتا ہے۔ حیدر مولا، علی مولا۔ اسد اللہ ہے، کرم اللہ ہے علی، علی ہے رب کی رضا بھی۔ ولی اللہ ہے، وجہ اللہ ہے علی، علی ہے دست خدا بھی، علی ہے دست خدا بھی۔ علی خالق ہے زبان سنو، علی ہے بولتا قرآن سنو۔ حیدر مولا۔ ہر دور میں کوشش تو، ہر دور میں کوشش تو بہت کی گئی، لیکن قطرے کے مقدر میں سمندر نہیں آیا۔ حیدر کو بھلا کیسے سمجھ پائے گی دنیا، دنیا کے سمجھ میں تو قلندر نہیں آیا۔ حیدر مولا۔ علی مولا، حیدر مولا، حیدر مولا، علی مولا، حیدر مولا، حیدر مولا، علی مولا، حیدر مولا۔ حسن حق واقف، اسرار جلی یاد آیا، مرکز فقر دو عالم کا ولی یاد آیا۔ جب کبھی ماہ رجب صحن حرم سے گزرا، مسکراتے ہوئے کعبے کو علی یاد آیا۔ حیدر مولا۔ حیدر مولا۔ اور علی ولی کو اٹھا کے ہاتھوں میں نبی نے سب کو دکھایا، جس کا میں مولا، اس کا علی مولا، نبی نے سب کو بتایا، نبی نے سب کو بتایا۔ خم غدیر کا اعلان سنو، علی ہے بولتا قرآن سنو۔ حیدر مولا۔ علی کے دشمن علی سے نفرت ہے، عجیب تیری خباثت ہے، اور یہ بھاگنا ہی تمہاری فطرت ہے، اسی میں تم کو مہارت ہے، اسی میں تم کو مہارت ہے۔ سنو ہمارے قاتلان سنو، علی ہے بولتا قرآن سنو۔ حیدر مولا، علی مولا، حیدر مولا۔ برای سلامتی آقای امام زمان، بر محمد و آل محمد صلوات. یک چیز را اینجی که بیشتر شو شیشتین خواهرا و مادرای مو و جوانای مو، یک گپ را ما ده یقین موگم که 80 فیصد شم او کسایی هستین که او شخصی را که مو دعوت میدی، شمو نوحای پدر ازینا را گوش کدین. ده منی کویټه نوحه خوانی را، شاعری را او کسایی که عروج ددک، امی موجوده نوحه خوانی که موشه، او کسایی که بنیاد ازی نوحه خوانی را ایشته، او کسایی که ای نوحه خوانی را ده یک خاص شکل، ده یک خاص ترتیب پیش آورده و تا امروز را اونا اوتر کلامای لکھایی کده که تا امروز را هر بچه ریزه گرفته تا کلان عمر را جوانا، مختلف مردم اونا را میخوانه. امشو بزرگ شو است، مو دعا مونی برای ازو شعرایی که خدا بیامرز شدن. ما گپ که دروزه دری استم، ذکر مرحوم استاد فدا حسین نوشاد ره که دری استم که اونا بسیار زیاد خدمات درن، بسیار زیاد خدمات درن که اسلامی ثقافت ره، ای ثقافت نوحه خوانی ره د منه معاشره مو زنده کده. ما ملتمس استم از فرزند از اونا که تعلق از اینا هم امزی شعبه استه و از گذشته چندین سالها اینها اینمی باقاعده فیلد شی استه، اینمی پروفیشن شی استه و د ذریعه امزی چیز خدمت کده رهی استن. ملتمس استم از برادر علی عمران نوشاد که اونا باین و منقبت بخوانن قد شمو مخاطب یا شمو عزیزای گرامی شونن. تا آمدن از اینا با آواز بلند صلوات بخوانن. تمام تعریف ہے اس خدائے بزرگ و برتر کے نام کہ جس کے قبضۂ قدرت میں کائنات کا ہر نظام ہے۔ درود و سلام ہو محمد و آل محمد پر۔ اللہم صل علی محمد۔ کہ جس پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے بارے میں خدائے متعال خود فرماتے ہیں کہ اے محمد، میں نے تجھے دیکھنے کے لیے یہ کائنات خلق کی۔ اے محمد، میں نے تجھے دیکھنے کے لیے یہ کائنات بنائی۔ اور اگر وہی محمد کہے کہ من کنت مولا فہذا علی مولا، تو پھر بات ہی ختم ہو جاتی ہے۔ قصہ مختصر، آپ تمام برادران عزیز، ماؤں بہنوں کو عید غدیر بہت بہت مبارک۔ عید غدیر شون بسیار مبارک باشه. دیگه زیاد وقت شون نمی‌گیرم، بسیار مختصراً از حمد باری تعالی آغاز مونم. آقا صاحب اجازت. اور بسیار ممنون و مشکور استم از انتظامیه دارالعلم، بالخصوص حجت الاسلام والمسلمین قبلہ کعبہ جناب آقا کاظم بهجتی صاحب، آقا طاہر علی طاہر که بار بار مره کال کدن اور ما از کراچی در خدمت شما حاضر شدم. دیگه محبت از اینا بود، بالخصوص نوید بھائی، میثم بھائی، علمدار اکیڈمی، بسیار زیاد ممنون و مشکور استم که مره مدعو کدین د ازی بابرکت محفل و موقع سعادت دادین. اے خدائے مہربان و اے کریم دادرس، اے خدائے مہربان و اے کریم دادرس، اے کہ ذکر پاک تو ورد زبان ہر ہر نفس، اے خدائے مہربان و اے کریم دادرس۔ لطفها کردی بہ عالم، لطف دیگر نیز ہم۔ لطفها کردی بہ عالم، لطف دیگر نیز ہم۔ دہ امانم از غرور و از هوا و از هوس، دہ امانم از غرور و از هوا و از هوس، اے خدائے مہربان و اے کریم دادرس۔ حب احمد دادی ورش کہ ملائک ساختی، حب احمد دادی ورش کہ ملائک ساختی، و من بودم به قیمت کمتر از بال مگس، ورنه من بودم به قیمت کمتر از بال مگس. بسیار مختصر. با خبر نوشاد باش از راه و رسم زندگی، با خبر نوشاد باش از راه و رسم زندگی، کاروان عمر دارد نه هوا و نه جرس، کاروان عمر دارد نه صدا و نه جرس. ای خدای مهربان و ای کریم دادرس. یک صلوات بخوانید. عیان قادر مطلق، آگاه ز پنهان و عیان قادر مطلق، خلاق چنین کون و مکان هستی ابلق، شد تخت نشین بر سر افلاک محمد، افلاک گرفت از رخ او زینت و رونق. یک عمر دویدم به همین نکته رسیدم، بعد از نبی دیگر نبود غیر علی حق. شاهد به خدا تا به قیامت بر جبریل، بهتر ز عباداتی بود ضربت خندق. قربان چنین جاه و حشم کس پی تعظیم، سوگند بر آن کعبه که دیوار شود شق، سوگند بر آن کعبه که دیوار شود شق، 100 بار کنی قتل از این کلمه نگردم، 100 بار کنی قتل از این کلمه نگردم، مولا علی بر حق و علی حق و علی حق. نوشاد سخنهای تو را نکته به نکته، گویند عنادر به گل و سوسن و زنبق. بر حبیب خدا خاتم الانبیاء محمد صلوات. آخری یک کلامی. وقتی یک فرمایش خواندنی کسی بودم، بهرحال بوکون شدم، امو ره بلند سماعتای شما انشاءالله می‌خوانم. جسے تم کبھی نہ سمجھ سکے، جسے تم کبھی نہ سمجھ سکے، یہ معاملہ کوئی اور ہے، میں ہوں منتظر۔ میں ہوں منتظر، میں ہوں منتظر، میں ہوں منتظر سر رہگزر، میرا مسئلہ کوئی اور ہے۔ میرا دین جہاں میں وہ دین ہے جو محبتوں کا امین ہے، کہ لا شریک وہ ذات رب ازل سے مجھ کو یقین ہے، مگر اختلاف نظر ہے کیوں، مگر اختلاف نظر ہے کیوں، یہ معاملہ کوئی اور ہے۔ معاملہ کیا ہے وہ سنا رہا ہوں آپ کو۔ ہے نگاہ میں وہ غدیر خم جسے بھول پایا نہ میں نہ تم، کی ہے لاکھ کوششیں وقت نے، نہ ہوا مگر وہ دلوں سے گم ہے نبی کا فیصلہ، حق علی ہے نبی کا فیصلہ، حق علی، تیرا فیصلہ کوئی اور ہے۔ جو بھی پنجتن کا غلام ہے، اسے مال و زر سے نہ کام ہے۔ ہو زباں پہ جس کی علی علی، تو جہنم اس پہ حرام ہے۔ میرا راستہ، میرا راستہ، میرا راستہ، میرا راستہ سوئے کربلا، تیرا راستہ کوئی اور ہے۔ شعر دیکھیے گا آغا صاحب۔ تو بھی اپنے پیر کو دے صدا، میں پکاروں یا علی مرتضیٰ۔ تو بھی اپنے پیر کو دے صدا، میں پکاروں یا علی مرتضیٰ۔ یہیں بیٹھے بیٹھے اے شیخ جی، تیرا میرا ہوگا یہ فیصلہ۔ میرا پیر ہے شہ لاپتہ، تیرا کیا پتہ کوئی اور ہے۔ آخری شعر۔ سلامت باشید۔ نہ شعور کی یہ مجال ہے، نہ خرد کا دست کمال ہے۔ میں پڑھوں تو نوشاد کیا پڑھوں، یہ اذان صبح بلال ہے۔ مجھے سن رہے ہیں سبھی مگر، مجھے سن رہے ہیں سبھی مگر، مجھے دیکھتا کوئی اور ہے۔ بسیار زیاد تشکر، بسیار زیاد ممنون۔ علی سے جو پیار ہے، اللہ جانتا ہے کہ مردانہ وار ہے۔ مجھ کو علی و آل علی سے جو پیار ہے، دنیا نہ زور بازوئے حیدر بھلا سکی۔ اب تک جہان میں ولولۂ ذوالفقار ہے۔ مجھ کو علی و آل علی سے جو پیار ہے، مشکل ہزار سامنے آئے تو غم نہیں، عباس کے علم پہ مجھے اعتبار ہے۔ مجھ کو چون محفل از خود است، دیگه شعر که ما همیشه سنسر کردیم، خدمت شما پیش کنم. بلکه روایت است، یک روایت است به شکل شعر. کسایی که د ذهن شی روایت است، وقتی که رسول خدا صلی الله علیه وسلم از مکه هجرت به طرف مدینه و د راه کسته مابین غار ملاحظه تاریخ چیختی رہی، وہ یار غار ہے۔ تاریخ چیختی رہی، وہ یار غار ہے۔ لیکن، لیکن، لیکن فدا کا نعرہ ہے، بے اعتبار ہے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اینا بودن برادر عزیز علی۔ قصہ چل رہا ہے الطاف بھائی کہ غدیر خم سے قصہ چل رہا ہے کہ کینہ کچھ دلوں میں پل رہا ہے۔ سلسلہ از کجا شروع شده؟ غدیر خم سے قصہ چل رہا ہے کہ کینہ کچھ دلوں میں پل رہا ہے۔ علم عباس کا ہے میرے گھر اور منافق اپنے گھر میں جل رہا ہے۔ علم عباس کا ہے میرے گھر اور منافق اپنے گھر میں جل رہا ہے۔ قد ازی اشعار ما دعوت میدم شاعر اہل بیت محترم الطاف حسین درویش را که اونا بایه و د پیش از شمو عزیزان گرامی منقبت و اشعار خو پیش کنه. تا آمدن ازونا، بخش صحت و سلامتی ازونا، با آواز بلند صلوات بخوانید. اوئے، چپ۔ الرحمن الرحیم. سلام علیکم. بیحد ممنون و مشکور ہوں کہ آپ نے اس ناچیز کو یہاں دعوت دی۔ علمدار اکیڈمی، جناب کاظم بہجتی صاحب، آپ سب کو اس پروقار محفل منعقد کرنے پر بہت بہت مبارک ہو۔ میں تہہ دل سے شکر گزار ہوں آپ سب کا۔ رات بہت ہو گئی ہے، تو میں عمران نوشاد بھائی جو ابھی منقبت سنا رہے تھے، اسی سلسلے کو آگے بڑھاتے ہوئے چند اشعار سے آغاز کرتا ہوں۔ دو تین قطعات اور پھر آپ کی زحمت تمام۔ درود سے نواز دیجیے۔ فخر سے جشن غدیری ہم مناتے جائیں گے۔ فخر سے جشن غدیری ہم مناتے جائیں گے، رات بھر ہم جام کوثر کے پلاتے جائیں گے۔ فخر سے جشن غدیری ہم مناتے جائیں گے، رات بھر ہم جام کوثر کے پلاتے جائیں گے، اور دشمن حیدر کی نیندیں آج کر دیں گے حرام۔ دشمن حیدر کی نیندیں آج کر دیں گے حرام، صبح تک ہم نعرہ حیدر لگاتے جائیں گے۔ حج کا سلسلہ ہے، تو اسی کو پیش کر رہا ہوں۔ عمران بھائی، دیکھیے گا کہ تو بھی عاشق ہے علی کا، تو نے ثابت کر دیا۔ تو بھی عاشق ہے علی کا، تو نے ثابت کر دیا، اس لیے کعبہ تیرے چکر لگانا چاہیے۔ تو بھی عاشق ہے علی کا، تو نے ثابت کر دیا، اس لیے کعبہ تیرے چکر لگانا چاہیے۔ اور در بنا حیدر کی خاطر اس جگہ کو دیکھنے، در بنا حیدر کی خاطر اس جگہ کو دیکھنے، لازمی ہے ایک دفعہ تو حج پہ جانا چاہیے۔ لازمی ہے ایک دفعہ تو حج پہ جانا چاہیے۔ اور عقیدے کا شعر پیش کر رہا ہوں کہ جناب ساقی کوثر سے جام لیتا ہوں، جناب ساقی کوثر سے جام لیتا ہوں، میں جب بھی فاطمہ زہرا کا نام لیتا ہوں۔ جناب ساقی کوثر سے جام لیتا ہوں، میں جب بھی فاطمہ زہرا کا نام لیتا ہوں۔ علم اٹھاتا نہیں میں بروز عاشورا، علم اٹھاتا نہیں میں بروز عاشورا، میں دست حضرت عباس تھام لیتا ہوں۔ میں دست حضرت عباس تھام لیتا ہوں۔ اور ایک منظر پیش کر رہا ہوں کہ علی سے جاتا ہوں ملنے، نکھار دو ہم کو۔ علی سے جاتا ہوں ملنے، نکھار دو ہم کو، خدارا خاک شفا سے سنوار دو ہم کو۔ علی سے جاتا ہوں ملنے، نکھار دو ہم کو، خدارا خاک شفا سے سنوار دو ہم کو۔ جو سن رہے ہیں مجھے ان سے یہ گزارش ہے، جو سن رہے ہیں مجھے ان سے یہ گزارش ہے، لحد میں یا علی کہہ کر اتار دو ہم کو، لحد میں یا علی کہہ کر اتار دو ہم کو۔ اور چار مصرعے اور اس کے بعد منقبت اور آپ کی زحمتیں تمام۔ کرتا ہوں دعا روز یہ دربار خدا میں، کرتا ہوں دعا روز یہ دربار خدا میں، مصروف رہوں زینب کبریٰ کی ثنا میں۔ کرتا ہوں دعا روز یہ دربار خدا میں، مصروف رہوں زینب کبریٰ کی ثنا میں۔ اور درویش کی بس اتنی تمنا ہے خدایا، درویش کی بس اتنی تمنا ہے خدایا، یا شام میں مر جاؤں میں یا کرب و بلا میں، یا شام میں مر جاؤں میں یا کرب و بلا میں۔ درود سے نواز دیجیے۔ اگر اجازت دے تو نعت کے چند اشعار، اس کے بعد ایک منقبت۔ منقبتی نعت ہے تو چند اشعار کہ مجھ سے ہو بیاں کیسے بھلا شان محمد، مجھ سے ہو بیاں کیسے بھلا شان محمد، جب میرا خدا خود ہے ثنا خوان محمد، جب میرا خدا خود ہے ثنا خوان محمد۔ اور جب شیر خدا ساتھ ہو ہر ایک قدم پر، جب شیر خدا ساتھ ہو ہر ایک قدم پر، ہو سکتے ہیں پھر کیسے پریشان محمد، ہو سکتے ہیں پھر کیسے پریشان محمد۔ میں مشکل تو نہیں پڑھ رہا، سمجھ آ رہی ہے؟ جی آ رہے ہیں۔ اور شعر دیکھیے کہ لے آؤں کہاں سے تیری مدحت کے لیے میں، لے آؤں کہاں سے تیری مدحت کے لیے میں، پھر سے ابو طالب کا قلمدان محمد، پھر سے ابو طالب کا قلمدان محمد۔ اور یہ حاضری اپنی اسی بیعت کی ہے تجدید۔ یہ حاضری اپنی اسی بیعت کی ہے تجدید، خم میں جو کیا آپ نے اعلان محمد، خم میں جو کیا آپ نے اعلان محمد، ہے مرکز امید غریبان و تہ دست، ہے مرکز امید غریبان و تہ دست، درویش تیرے نام پہ قربان محمد۔ درود صلوات۔ چند اشعار منقبت کے اور آپ کی زحمتیں تمام۔ جو علی کے نام پر قربان ہو سکتا نہیں، جو علی کے نام پر قربان ہو سکتا نہیں، وہ کبھی بھی صاحب ایمان ہو سکتا نہیں۔ جو علی کے نام پر قربان ہو سکتا نہیں، وہ کبھی بھی صاحب ایمان ہو سکتا نہیں۔ اور جو غدیر خم کے منبر پر محمد نے کیا، جو غدیر خم کے منبر پر محمد نے کیا، اس سے بہتر تو کوئی اعلان ہو سکتا نہیں۔ جو غدیر خم کے منبر پر محمد نے کیا، اس سے بہتر تو کوئی اعلان ہو سکتا نہیں۔ اور بغض حیدر میں گزارے جو بھی اپنی زندگی، بغض حیدر میں گزارے جو بھی اپنی زندگی، کچھ بھی ہو سکتا ہے وہ انسان ہو سکتا نہیں۔ بغض حیدر میں گزارے جو بھی اپنی زندگی، کچھ بھی ہو سکتا ہے وہ انسان ہو سکتا نہیں۔ اور مار دو پر یا علی کہنا نہیں چھوڑوں گا میں، مار دو پر یا علی کہنا نہیں چھوڑوں گا میں، کیا کروں یہ مجھ سے میری جان ہو سکتا نہیں، کیا کروں یہ مجھ سے میری جان ہو سکتا نہیں۔ اور عشق حیدر کا خزانہ جس گدا کے پاس ہے، عشق حیدر کا خزانہ جس گدا کے پاس ہے، وہ کبھی بھی بے سر و سامان ہو سکتا نہیں، وہ کبھی بھی بے سر و سامان ہو سکتا نہیں۔ اور جز علی کوئی نہیں ہے جانشین مصطفیٰ، جز علی کوئی نہیں ہے جانشین مصطفیٰ، اور کوئی دین کا سلطان ہو سکتا نہیں۔ اور بغض حیدر میں گزارے جو بھی اپنی زندگی، کچھ بھی ہو سکتا ہے وہ انسان ہو سکتا نہیں۔ اور مقطع ہے کہ عشق حیدر میں اسے آیا ہے مرنے کا ہنر، عشق حیدر میں اسے آیا ہے مرنے کا ہنر، دیکھنا درویش کا نقصان ہو سکتا نہیں۔ بہت شکریہ، سلامت۔